میکوں خبر ہئی جو خیر کینھی، کوہیڑ تارے تے ائی کھڑی ہے۔ اے وی پتہ ہا جو ظلمتیں دی فصل نثارے تے ائی کھڑی ہے۔ انڳل ہئی پکڑی جو آدمیت، انڳل انڳارے تے ائی کھڑی ہے۔ چھڑی چالاکیں دی چٹی چادر کوئی اندھارے تے ائی کھڑی ہے۔ خوشیں دے دشمن دلیں دی دھرتی تے درد گھاٹے رہاوݨے ہن۔ اے بار بدکار خواہشیں دے اساں تاں آپے ہی چاوݨے ہن۔ تے اے وی پتہ ہا سچئی دی منزل بݨی بݨائی اے جو دار ہوسے۔ ریا دی رنگین ٹوکری وچ پھلیں دے بھلویں تاں خار ہوسے۔ صبر دی تلقین تیݙی ٹھیک اے، جے زخم ݙکھسے آزار ہوسے۔ چدھاروں پتھر نہیں پئے رکدے، کون ہوسے، کوئی یار ہوسے۔ اساں ہیں نیت مراد والے، اساں تاں سکھیں دی ہیل ہیسے۔ اے وسیب اپݨے دی ہے نشانی، اساں تاں منزل دے میل ہیسے۔ تے اساں نشانی ہیں راہ گزر دی، کوئی راہ چھڑیسے، کیوں راہ چھڑیسے۔ اساں نشانی ہیں راہ گزر دی، کوئی راہ چھڑیسے، کیوں راہ چھڑیسے۔ جو راہ چھڑیسے تاں خود فریبی دی چور گاپے پھسا چھڑیسے۔ ساکوں طبیعت دی سادگی ایہا مار ݙیسے ولا چھڑیسے۔ شبیر کلھیں نبھیندا رہ ڳئے، شبیر کلھیں نبھا چھڑیسے۔ او بھوئیں دا ٹکڑا وی کربلا ہا، اے دھرتی ساری وی کربلا ہے۔ اتھاں وی کوئی مقابلہ ہا، اتھاں وی کوئی مقابلہ ہے، اتھاں وی کوئی مقابلہ ہے۔